والبارح في الليل كنت تسنيت الفنانه يديروا دي لايف في انستغرام يعطيو شو صغير وي ا ديستونس في انترنت راهم كيوجدوا بان يديروها. شفت قاد المالح البارح لا ما شفتوش قاد دار ان لايف زوين بالبيانو، قصر واحد 15 دقائق ديال البيانو، قصر البيانو طب ما قال حتى شي حاجه، سلم عليهم بخير. حنا هنا رحنا هنا مزيان نديروا لايف باش نكونوا حنا هنا، الواحد يكون هنا ما عقلتش على الريتم دابا ندخل نتفرج خويا، ما عقلتش على الريتم اخويا. الجيتار ولا بيانو هذا؟ بيانو اوكي هذه جيتار هذه قال لي البلاح الو كتسمعني وكتخلي نهضر بوحدي ياك. هضرش مع اخوك اخويا، راك النبي صاحب السلام ماشي بالهضره اخويا. L'imitation de la guitare, c'est la pire qui a été enregistrée depuis les 10 dernières années. البارح داروا واحد le concours de l'imitation de la guitare la plus عيانه ديال العالم. خويا برافو توب. عقب لو لايف درتي البارح البيانو توب، عجبني الحال انايا، عجبني الحال سي توب. Écoute, c'était un moment de douceur. Toute la journée, on a entendu des informations. Alors, c'est bien de les entendre. D'abord, permets-moi de saluer tout le monde dans ton studio, Badak. سلام عليك قاد سلام قاد. مرحبا قاد. Salut à tous. Et vous dire que je suis avec vous, même à distance. De toute façon, maintenant, même celui qui habite dans ton immeuble, il est à distance. Ouais. Maintenant, on a Pratch là. Les gens, ils font des FaceTime entre la salle de bain et le salon. هادشي اللي خصو يدار اخويا، هادشي اللي خصو يدار. انا راه أيوة. امي بغات تسلم عليا اليوم اصاحبي، بغات قالت لي سير بعد. Non, ouais, c'est très. Mais bon, c'est très très sérieux. Ah, si, hier soir, j'ai discuté tard hier soir avec un ami à moi qui est à l'hôpital. Khdam, il se bat, il est vraiment. Ils sont en première ligne pour essayer de sauver des vies. Ouais. Il m'a dit un truc vraiment très intéressant sur les grands-parents. Zama, il a été très radical. ما قاليش إلا قدرتي عافاك شوف لا قال لي le pire, c'est-à-dire les enfants ou les petits-enfants qui vont aller voir leurs grands-parents ou là les grands-parents ou là ça devient des dangers pour les grands-parents. Et pardon d'être aussi cash, mais il y a presque 50% de chances pour c'est presque criminel. Tu vas les tuer en fait. Après 80 ans, il est chez واحد عنده le coronavirus, vraiment الله يحفظهم, ils vont en mourir. Alors il faut qu'on soit très très sérieux avec ça. C'est pas grave. Quoi, 2, 3, 4 semaines, on peut se parler. Pensez donc l'IMT ما كانش لا téléphone لا FaceTime لا والو. C'était encore plus dur. دابا عندنا الفيستايم, عندنا كل شيء, نقدروا نهضروا العائله نعيط عليهم. Donc on doit faire des efforts. Vraiment c'est important. معلومه اخويا اللي خصو يدار انت مي باغ كونتر مومو ملي هادشي كله غادي يسالي غادي نبوسك واحد البوسه. مي عندنا شوف انا غادي نشد الطياره من هنايا غادي نجي لباريس وغادي نشوف نعنقك غادي نعنقك ماشي العنقه هادي كاراتي غادي نبقى معنقك ساعه. انت غادي شوف واخا تكون وايغيري شمايغيري شو واخا تكون سيغ سيف شي سبيكتاكل يبان لك واحد نقز واحد البلاصه بوسني هذاك هو انا وهذاك البوسان كامل اللي غادي يدير الحياه كله غادي نبوسو في 4 ساعات. انت مع من جاي في الدار؟ ترى مع قد المالح بوحدك مع من انت؟ فريرو بوحدي سولو ليطاليانو غادي نحمق مي جي با الشوا. الولد فين هو؟ J'invente des jeux, j'ai fait un défilé de mode tout seul sur le couloir ce matin. Bon, alors j'ai trouvé un jeu de cartes, le jeu de cartes dans un tiroir de la chambre de mon fils. Je sais pas de quel voyage il date de quel voyage au Maroc. Rondal. Et j'ai bloqué dessus. J'ai bloqué sur chaque tête qu'il y a sur les cartes de Ronda. Alors, celui qui a inventé Ronda, c'est pas qu'il était Mbourg. Si tu analyses bien
les gens qu'il y a sur les cartes ديال الروندا سورتو خصوصا الصوت اخويا الصوت ما عرفتش الصوت كي دايره واو واو راه ils étaient vraiment actifs c'est pas منين جاو هذوك voilà خويا on est là on regarde les informations et puis on va essayer de rester chez nous au maximum chez lesquels je vais peut-être aller on a le droit d'aller faire les courses غندير واحد الماسك غنمشي لي بات كاين لي بات غادي نغلاضوا كلشي غادي يغلاض في هاد الوقيته هادي bien sûr Sabi. Tu sais, hier, j'ai jamais fait ça de ma vie. Hier, j'ai acheté des tomates. J'ai fait la sauce tomate, la vraie sauce tomate. Mais chez la sauce tomate, موجودة في la boîte ديالها. Elle a fait maison. C'était une catastrophe. J'ai pris une heure. Et ouais, j'ai pris le temps, j'ai découvert un peu c'est quoi faire une sauce tomate. اخويا قاد هذه الوقيته ديال الواحد يتعلم اي حاجه كان باغي يتعلمها وما كانش الوقت باش يتعلمها بصح يدير اي حاجه يقرا الكتاب اللي كان باغي يقراه وما كانش الوقت يتفرج في الفيلم اللي كان باغي يتفرج فيه في المسلسل اللي كان باغي يتفرج فيه وما لقاش الوقت عاود يشوف الحوايج اللي شاف من قبل فورماسيون سور انترنت ولا شي حاجه قاد المالح واش انت خايف Honnêtement, c'est un peu anxiogène, un peu stressé, mais parce que je sais que il n'y a pas de raison d'avoir peur. Il ne faut pas avoir peur, justement. Après, bien sûr qu'il y a des gens qui sont complètement cons, qui disent des conneries. Non, ils ont des théories. Maintenant, il y a un nouveau phénomène. كل واحد عنده شي واحد اللي خدام في الغوفرنمون ولا في المينيستير دو لا سونتي ولا في كل واحد عنده في العائله ديالو مينيستر شحال من المينيستر دو لا سونتي عندكم اصاحبي اللي كيقول لي شي حاجه اللي هو الواحد اللي عارفها ياك باسكو لا لو كوزان دو مون بير قال لي دو مينيستر دو سا سور دو بو فرير ديال هذا اللي خدام في شيفور في عربه قال لك عندك حد على راسك راه non il faut écoute ma خايفش c'est très beau ce que tu as dit ما خايفش عليا خايف عليك et je te protège وحنايا on se protège et puis aussi il y a une autre chose خصنا نقول لك شي حاجه على المغرب مومو si tu me permets c'est que vu de l'extérieur quand tu n'es pas à l'intérieur du Maroc je me dis parfois, j'entends les Marocains qui se critiquent eux-mêmes. Oui, les Magharbas, ils ne veulent pas écouter. Ça n'est pas propre à le Maghreb ou le Magharbas, Sahabi. Ouvrez les yeux, regardez sur les réseaux sociaux, que ce soit en Amérique, en Autriche, en France. C'est l'être humain qui est comme ça. Chez le Maghreba, il ne faut pas dire oui, au Maroc, on n'arrive pas. Ou là, le Maghreba, ils ne sont pas disciplinés. On sait qu'il y a ça de chez nous, mais les Italiens, ils ont eu le même problème. Ça prend du temps. Il faut qu'on soit tolérant avec nous-mêmes. Il faut qu'on dise Maghreba par Maghreba, c'est pas la question. C'est juste l'être humain. Ou vraiment, du temps, pour vraiment ingurgiter cette information-là et ils prennent le temps. Les habitudes dialogue. Donc il ne faut pas être trop dur avec soi-même, il faut être tolérant, il faut expliquer. Même celui qui ne comprend pas, tu comprends. شرح ليه حيت الحوايج اللي كنبدلوا قد المالح الحوايج اللي كنبدلوا فينا الحوايج اللي درناهم حياتنا كامله تلاقينا مع ناس وسلمنا عليهم وعنقناهم وبسناهم الحوايج اللي كنديروا انا غسيل يدين ما كنديروش بزاف ما كنغسلوش يدينا بزاف مولفينش هذه المساله هذه لو جيل ما مولفينش قليل كان كيستعملوا عقلتو كنا اللي كيستعملوا كنضحكوا عليه دا مالو هذا بيان سور دابا خاصك تستعملوا دابا خاصك المهم كاين شي حوايج اللي هاد المساله هذه شي حوايج اللي كنعيشوهم دابا اللي عمرنا ما عشناهم وعمرنا ما تخينا نعيشوهم المساله دي خاصك تبقى في الدار ما تقدرش تخرج خاصك قد ما بقيتي في الدار مزيان قد ما حاولتي تبقى في الدار بانه القهاوي مسدودين لي ريستورون مسدودين كلشي مسدود شفت في الانستغرام دي زيماج فيديو داك الطوموبيله دايزه في المغرب مع داك الميكرو فين طرا فين درت في اسفي يومين اسفي شفناها والبارح حنا في الدرب دازو عندي البارح في الرباط دازو البارح دازو وان اسباني يفون سا افيك دي درون دايرين دي درون هما تيدوروا على الناس وفيهم ان ميساج انغوجيستري تيقول لهم الا عندكم ما ديروا في الدار دخلوا ما ديروا على برا دخلوا
دابا في الاسبان قاد البارح في الاسبان ولاو اللي عنده الحق يخرج هو اللي يخرج مع الكلب ديالو. مع شنو؟ الكلب ديالو اللي يخرج، الا عندك حق تخرج الكلب ديالك، عندك الحق تخرج الكلب ديالك. ودابا ولاو كيكريو الكلاب في الاسبان، دوره 10 اورو، جوج دورات 20 اورو. كنت مع واحد الكلب زعما راه ولدي عنده داك لي جوي راه دايزه هادي ولا ما دايزه هذيك ساباس. والاسبان كيديروا واحد الحاجه بالليل كيبداو يصفقوا في لي بالكون مع 8 ديال الليل، باش قال لك باش يبينوا انهم كلهم عندهم لي بالكون. فهمنا. واش شفتيو هذيك في 8 في فرنسا ils les médecins et tout ça. شفنا توب، سي توب اخويا. Ça c'est très émouvant. C'est très émouvant. C'est top. Pas كيخدموا ليل ونهار، c'est très très difficile. Moi j'ai des amis qui travaillent à l'hôpital. عرفتي ils te disent alors c'est pas exagéré ce que vous voyez, on est en train de travailler très très fort. وتيقول لكم ما عاونا الا بغيتيو تعاونا غير بقاو في توركم، ما بغينا زعما تجيو تعاونا ولا تجيبوا شي حاجه ولا تعطيو شي فلوس دابا ولا تعطيو شي الماكله ولا نورمالمون سي سا كي بيزار. حيتاش حنايا مولفين ملي كاينه واحد لا كريز، كاينه شي مصيبه، راه يجيبوا الماكله، يجيبوا هادي، يجيبوا دابا لا تيقول لكم ميم لي دكتور ميم تيقول لكم عافاك عاونا غير بقاو تما. اتساع احسن حاجه هي اتساع. الواحد يعطي اتساع لكلشي. خويا حتى في المغرب مديره خدمه واعره من جميع النواحي، بزاف نواحي الخدمه، وزاره الصحه، وزاره الداخليه، الاجتماعات، القرارات، كنهضروا على اي حاجه. حنا عايشين مباشره هادشي، حيت حنا النهار كامل مباشره كنكونوا على اذاعات راديو، واي حاجه كنقولها الجواب كيجينا في ساعتين ولا ساعه ونص. هذيك الساعه كيتجاوبوا مع اللي كاين. لا c'est super les décisions qui ont été prises et très rapidement. Ça c'est formidable. الله يصوب الامور اخويا، الله يصوب الامور. انا كنقول انهم بعد ما هادشي ان شاء الله هادشي غيدوز ان شاء الله، غادي يدوز ان شاء الله. قد المالح الحياه غادي تبدل. mon seul problème عرفتي j'ai un problème. C'est que d'habitude ملي كنهضر معاك en direct في la radio, quand je veux raccrocher ديما تنقول لك مومو je te laisse, j'ai quelque chose à faire. كاينه لفتك وانا دابا شوف ديك القضيه ملي كتقول اون ديريكت اوكي قلت لي ميرسي بوكو اون فا تو ليسي تو دو الي فير ان فيلم ولا هذا ولا تو دو فازا هذا كاين لكن لا راكروشي والله ما راكروشي زعما ما عندي ما ندير. راه في الاجنده ديالي في البلانين كانت مكتوبه مومو توت لا جورني. يلا نبقى معكم قاد فينا هما هذوك لي غالا، فينا هما هذوك الدراري، فينا جو بو با شوكيبي، فينا هما صحاب، فينا هما هذو التفرعين، فينا هو داك وي écoute je viens de monter ma société là, je peux pas te parler là, je vais sur Rabat, après j'ai 2 restaurants à Marrakech, je dois filer, je peux pas te parler. من الكوزينه للصالون. Écoute, là je sors de la Mamounia, je vais aller Royal Mansour, je peux pas te parler. Ouais, سكت لما عندك حاجه. قاد المالح لمياء مشوكه بهادشي اللي كتقول، تصدمتيها بهادشي اللي كتقول. لا ما تصدمنيش قاد المالح، انت اللي كتصدمني. علاش؟ انا من الصدمه ديال القبيله راه باقي كنستوعب فيها. الصدمه ديالاش؟ ديال لوفرتور ديال الشو. كيفاش لوفرتور الشو؟ ديال اللي بيل دو لوان ديتر بيل من قرب. باقي كتدور لي بدماغي. قاعد شد عليا شد عليا مومو. واش انت صافا ولا صافا با؟ واش انت صافا ولا صافا با؟ وشوف دابا شوف حنا فاش وشنو كيقول لي. نشرح عليك، بدلنا الاستوديو اخويا حيت قلنا ميزور بريكوسيون داكشي، خدينا استوديو كبير دابا هما بعاد عليا، واخا حاتم بعيد عليا، لمياء بعيد عليا ياك. قلت لها زعما حاتم قال لي مزيان، قلت لها واش مزيان، قلت لها واحد الناحيه اخرى مزيانه حيت لمياء من ذاك النوع اللي دو لوان الي بال مي دو بري الي لوا ديتر بيل. وشوف تبارك الله على ليوناردو دي كابريو حداه.
دي كارباتشيو كاع هذا. سي با شوف سي با المومون. شوف حنا وني دون واحد الوقيته دابا ديال السوليداريتي. متأكد؟ يلا زير معايا عافاك. اوني سوليدار من في اتساع. سوليدار في اتساع. شوف اخويا Lamia, elle a raison, je prends sa défense, mais je ne comprends pas pourquoi elle a réagi au bout de 25 minutes. Ça, c'est très très féminin. Ça شد الحساب. C'est très féminin. C'est comme dans le couple. بحال محمد مع الكريدي. شوف قال لك واحد ما في قال لك واحد tous les mariages en ce moment sont annulés. ياك بالحق celui qui est déjà marié c'est maintenu. خرجوا شي حوايج على الكورونا فيروس. خرجوا شي حوايج واعرين على الكورونا فيروس. اللي عجبتني هي ديال قال لك ça sera l'occasion pour des hommes de connaître leurs femmes et leurs enfants. Job, il y a un gars à Paris. Ils ont voulu faire comme en Italie, sortir au balcon, tirer au balcon. Je suis à dire la joie ou de l'espoir. Et tu connais l'esprit des Parisiens. Il y a un gars, il était au balcon, il chantait. Oui, là, c'est une chanson, pour faire plaisir aux gens. Il y a un gars chef fait au balcon, il dit connard, c'est pas ça les paroles. زعما دارني دي سودي سي لي بارول. اسمع واحد الاوديو من المسائل اللي واقعين اليامات اللي اسمع قد ما هذا الاوديو هذا حيت المسائل اللي كيضحكوا حيت في كاع الاوقات في جميع الحالات في جميع الظروف ما كاينش حوايج اللي كيضحكوا باش نرفهوا باش نضحكوا. اسمع هذا الاوديو. اسمع دابا انتم العيالات خايفين من الفيروس والفيروس هو اللي سدوا الشركات جاو الرجال قعدوا لنا في الدار. عاود شوفوا الفيروس كي داير بالويداتو برجيلاتو بعويناتو. وشوف اش من دواء غيقضي فيه. هذيك الساعه كتعودوا تقولوا اللهم الفيروس ولا هذه القدره اللي جات جلست لنا في الدار. ويكون الخير اخويا. شنو وقع؟ شنو وقع في جورنال 20 جورنال؟ Non, j'ai dit celle-là, il faut la passer. Ah bah oui. البيت راه باقا الكماله. الكماله راه باقا ما تقولش لي كماله. ديروا الدعاء العيالات الله يجعل صدر ربي يبعد من هذا المرض يبعد من هذا الشيء ويخلي الرجال يجلسوا في خدامهم. كنقول لكم طلبوا الله سبحانه وتعالى يبعد عنا هذا الفيروس باش الفيروس الكبير يبقى جالس في خدمته. راه قاعد الفيروس الكبير الجمع داواه لينا. انا صراحه هذا السيد هذه نبغي نتلاقى مع راجلها. مسكين جلس معاه. جلس معاه اخويا. سي بون اخويا يكون الخير اخويا. نتمنى على خير. ديروا داك الشيء خصو يدار. شوف جو في الي او سوبر مارشي غندير واحد الماسك. سير اخويا. باين دابا بحال مايكل جاكسون عندي نضيضرات شابو الماسك. انا جو مارش طون طون في او شوف مارش في او سي كول غير ما ديرش. Momo, je dois te laisser. Là, j'ai mon business à Marrakech. Je vends ma maison à Rabat. J'ai la skate. Après, اجلس ريح اريح. وصراحه واحد القضيه قلتها قبل البارح عمرنا ما هضرنا انا وياك في الراديو. كنت شي مرتاح بحال هكذا. صح. والواعره وانا حاسس بك باغي تطول. اول مره كنهضر مع قد مالح كنحس به ما عنده ما يدار. هي اليوم. شوف مومو دير لي واحد بليزير دابا اخويا. Je vais te demander une chose. Oui. La prochaine fois, si tu peux, à distance, me mettre en contact avec une célébrité marocaine que j'ai choisie, qui est une femme. Que je veux pas que tu me mettes en contact. Madonna, j'ai le contact. C'est vrai, c'est ça. Taylor Swift, j'ai le contact. Billie Eilish ou Anna le contact. Il y a une, je veux que tu me mettes en contact avec elle. شكون؟ شيخاطراكس. Il faudra que tu me mettes en contact avec elle
باسكو جو لي بارلي واخا خويا. شوف شو فان ديال واخا حبيبي عندي واحد القضيه. شوف انت سير تقدا المسائل ديالك لي بات مطيشه شنو مطيشه شنو كاين لي زونشوا الزيتون زيت الزيتون زويتنات زيت الزيتون تقدا داكشي كامل ياك كنجبير حنا موجودين هنا باقيين عاود عيطوا كنجبير القرفه والفول والقرفه وشنو البزار والله الا ما عندك ما يدار جاني الراس الحانوت. لا مي هضري معاك هاد الملح كتعرفي هو كيعجبو الصوت ديالك انتيا قصبيه قصبيه نفس المحفور الفجل دنجال لا ماشي كيقول لي دجاج كيقول لي بودنجال القوق لا البسباس المسباس بيان سور لو فينوي المسباس القوق والخوخ تبغى تقد هادشي كامل قال كلشي وشنو كان والكمول. انا نقول واحد القضيه قال المالح عرفتي شنو هي الحاجه اللي تمنى لمياء شنو تيما شي كونفيرمون معاك دابا هي حزينه على قبل هذه القضيه حنا كنهضروا معاك من قبيله انا كنفكر حاجات اخرين وهي كتقول علاش دابا علاش سمعتك انت بوحدك كطيب واحد قالت لا دابا هادشي كامل داخل ديالك نحس انا مي نو سي با نورمال واش بيت لا وي حرام lui montrer les atouts culinaires. Les hôtels في المغرب ما داروش ان سبيسيال بروموسيون كونفيناج. لا ما داروهاش كلشي بزدود حبيبي كلشي بزدود اخويا. Maintenant ils vont dire maintenant il y a des mecs qui vont sortir ces excuses là. ديالاش sa femme va lui dire فين كنتي راه كنت مكونفين ما كنت مكونفيني في شي بلاصه مع صاحبي في شي دار. شكون هادي؟ جو سي با كانت مكونفينيا. قاد شوف ستات قدام راساتك حبيبي وصراحه شوف حنا النهار كامل حنا هنايا صراحه العشيه ما بغيت. Je suis désolé, j'ai pas le temps là, je dois filer là, je suis à la bourre. J'ai un tournage. Je suis à la bourre, je vais me barrer. Ah, j'ai pris une claque, il y a quelqu'un qui m'a donné une tracha. Il a dit ta gueule. والله نحبك لما صيفطنا التصويره ديالك انت بالنظاره والماسك. هذه التصويره عليك التصويره مي افون شوف ها هي الدربوكه هنايا. واو كونفيناج bonne journée à tous. شكرا حبيبي شكرا يا جماعه شكرا كنحبوك حبيبي كنحبوك Ne vous inquiétez pas, on est ensemble. Je vous aime fort. الله يحفظكم.